ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم۔ قال النبي صلى الله عليه وسلم: من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله۔ قال قال رسول الله صلى الله عليه وسلم: إنه لو كان مسلما، إنه لو كان مؤمنا، أو أعتقتم عنه، أو تصدقتم عنه، أو حججتم عنه فبلغه ذلك۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب میرے بھائی درود و سلام بھیجو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ علماء کرام، شراح حضرات، نبی دے ثنا خوان، احباب اہل سنت، سادات عظام، تمام میرے بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا فرمائے۔ اڄ دا اے کٹھ اجتماع ایصال ثواب دی خاطر آپاں سارے کٹھے تھئے سے، اللہ کریم اوں بھائی دی بخشش فرماوے، درجات بلند فرماوے، بلا حساب بخش ݙیوے، اپݨی رحمت تے فضل نال بخش ݙیوے۔ اے دنیا دے کھاݨے نہ، اللہ کریم جنت دے کھاݨے عطا فرماوے۔ دنیا دا وطن چھوڑ کے اللہ جنت وچ اعلیٰ گھر، اعلیٰ مکان عطا فرماوے۔ تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، جہنم کنوں پناہ منگو، جنت وچ داخلہ منگو۔ کریم رب دی بارگاہ چ امید رکھدے ہیں اللہ آپاں ساریاں کوں جہنم کنوں بچائے، جنت وچ داخلہ عطا فرمائے۔ تہاݙے میرے والدین کوں اللہ جنت وچ داخلہ عطا فرمائے۔ حضور دی تمام امت دی بخشش فرماوے، ایں بھائی دی وی بخشش فرماوے۔ آمین۔ میرے دوستو، اے ٻیٹھے وے سوہݨے نبی دی شریعت دے، پہلے پہلی صف پوری کرو۔ اے مسئلہ ہے، مسئلہ۔ نماز وچ پہلی صف پوری کرو۔ اڳوں تہاݙی مرضی بھاویں ٻیٹھے رہوائے۔ اور پہلی صف وچ زیادہ ثواب ہے۔ پہلی صف وچ زیادہ ثواب ہے۔ اور جیڑھا بندہ پچھوں صف کوں چیر تے آوے، اوکوں ککھ کائنا ملسی۔ ہݨ بندہ تہاکوں چیر تے اڳوں آ ٻہے، اے مناسب کائنی۔ اے حضور دا فرمان ہے، میں آپوں نہیں آکھیندا ٻیٹھا۔ صف چیر تے اڳوں تے نہ ونڄو، جیڑھا بندہ آوے، آداب مسجد ہے، آداب محفل ہے۔ اے جیڑھی محفل ہوندی ہے نا، اے ادھ اچ پاڑا رکھ گھدا، اے ہوندی ہے پہلواناں دی محفل۔ اے ہے دین دی محفل، جیڑھے اچ آئے ٻیٹھے وے۔ اے ہے ثواب دی محفل، اے ہے عزت دی محفل، اے ہے درس قرآن، اے ہے نبی سوہݨے دا فرمان۔ دعا کرو اللہ ایں سوہݨے فرمان طفیل تہاکوں اور میکوں بلا حساب بخش ݙے۔ جیندی خاطر آپاں کٹھے تھئے سے، اللہ اوندے درجات بلند فرماوے، بلا حساب بخش ݙیوے۔ سوہݨے نبی دا فرمان ہے، إنه لو كان مسلما، مرݨ والا مسلمان ہو، اوندے واسطے صدقہ خیرات کرو، اوندے واسطے حج پڑھو، اوندے واسطے درود پڑھو، اوندے واسطے سلام کرو، اوندے واسطے دعا منگو۔ بندہ مسلمان ہووے تاں، إنه لو كان مسلما، أو أعتقتم عنه، غلام آزاد کرو، أو تصدقتم عنه، صدقہ خیرات کرو، أو حججتم عنه، اوندی خاطر حج بدل کرو۔ پہلے اپݨا حج کرو، ول ابے دی حج کرو، ول اماں دا حج کرو، ول چاچے دا حج کرو، مامے دا حج کرو، بھرا مسلمان دا حج کرو، کلمہ پڑھݨ والے دا حج کرو۔ حج کرݨا تیݙا کم ہے، طواف کرݨا تیݙا کم ہے، منیٰ ونڄݨا تیݙا کم ہے، فریاد کرݨا تیݙا کم ہے، حجر اسود کوں بوسہ ݙیوݨا تیݙا کم ہے، منیٰ قربانی کرݨا تیݙا کم ہے۔ 9 ذوالحج کوں ظہر تے عصر مقام عرفات، جبل رحمت ادا کرݨا تیݙا کم ہے، کرم کرݨا اوندا کم ہے۔ کرم کرݨا اوندا کم۔ کعبے اچ منگدے سے تاں ہوں کنوں، جنازے اچ منگدے سے تاں ہوں کنوں، جنازے دے بعد منگدے سے تاں ہوں کنوں، قبر تے ونڄ تے بخشش دی ٹکٹ منگدے سے کریم رب کنوں۔ سوہݨے دا فرمان ہے، قبر تے اتنی دعا منگو، مٹھے مدنی دا فرمان ہے، اٹھ ذبح تھی ونڄے، اونجاں ونڈیاں تقسیم تھی ونڄن، تساں اللہ دی بارگاہ اچ دعا کرو، اللہ عذاب قبر ٹال ݙیوے۔ اور اے دعا سوہݨے نبی دی سنت ہے۔ اور تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہک قبر دے اندر حلقہ بݨا تے اپݨے غلاماں کوں آکھے نے، حلقہ بݨاؤ، تہاݙے بھائی دی قبر کوں، قبر گھٹیندی پئی ہے۔ سوہݨے دا فرمان ہے، مومن کوں گھٹیندی ہے، جیویں ماء گھٹے ٻال کوں سکون آندے، قبر ایویں گھٹیندی ہے مومن کوں، عزت والے کوں، قرآن دے منݨ والے کوں، قرآن دے قاری کوں، کلمہ پڑھݨ والے کوں آرام آندے قبر۔ قبر آرام، راحت قبر ہے اور آرام قبر ہے، اور قبر جنت دا باغ ہے کلمہ پڑھݨ والا۔ حضور دا فرمان ہے، قبر جہنم دا گڑھا ہے۔ قبر عذاب دا گھر ہے۔ اے ہوندے واسطے جئیں دین کوں ٹھکرا ݙتے، جئیں نبی دے فرمان کوں ٹھکرا ݙتے، جئیں حضور دی آل کوں ٹھکرا ݙتے، حضور دے اصحاب کوں ٹھکرا ݙتے، جئیں پیو ماء کوں دھکے ݙتے۔ اے دین ہے، دین۔ خوش نہ تھی، ابے کوں دھکا ݙے تے جنت وچ ویسیں؟ اوئے ابے کوں ݙیکھݨ نال تے کامل حج دا ثواب ہے، تے دھکا ݙیوݨ گناہ کائنی؟ نافرمانی کرݨ گناہ کائنی؟ او لیکھے ودا کرے نی۔ سوہݨے نبی فرمائے، تیݙی کمائی دا مالک تیݙا ابا ہے، تیݙی اولاد دی کمائی دا مالک تیݙا ابا ہے۔ سچے نبی دا فرمان ہے۔ حضور دی بارگاہ چ ہک غلام آئے، شکایت کر تے، بابا بزرگ، حضور میݙے ٻال کوں سمجھاؤ، میں کمزور تھی ڳیا، میں کماوݨ دا کائنی، میں کتھوں کھاواں؟ اوندا اپݨا کاروبار ہے۔ حضور نے اوں غلام دے ٻال کوں سݙے تے اوں غلام دے ٻال کیا آکھے، اے میݙا کاروبار میݙا اپݨا ہے، جیویں اساں اڄ آہدے سے، اے زمین میں تے گھدے، پیو تاں میکوں کائنی ݙتا۔ پیو میݙا تاں کجھ نہیں کماندا، او تاں تازی کماندا ہا تے بس۔ میں تاں مربع زمین دا بݨا گھدم، دکان ہی بݨا گھدم، علاقے اچ کوئی ٹھہا گھدم۔ اے بیماری ہے۔ سمجھو۔ اے بیماری ہے، بیماری، اللہ ایں بیماری کوں بچاوے۔ آمین، آمین، آمین۔ او نبی دے غلام ہن، انہاں دا اے سبب ساݙی بخشش دا سبب ہا، انہاں دا اے طریقہ ساݙے واسطے دین ہا۔ حضور دا غلام فرمیندے تاں کمائی میݙی ہے۔ آپ نے فرمایا، تیݙی کمائی دا مالک تیݙا ابا ہے، اور تیݙی اولاد دی کمائی دا مالک تیݙا ابا ہے۔ حیاتی ہوئی، حیاتی، حیاتی ہوئی۔ اللہ ڈھیر کری، اللہ خیر کری، اللہ۔ اساں ایویں دکان تے ٻہہ تے مناظرے کریندے سے۔ جو ماں دی خیر ہوئی۔ زیندی کمائی ہے، پیو ایندا کیا ہا؟ وے کہیں دا کوئی شے کائنی، سب کجھ ہوندا ہے۔ کہیں بندے دی کوئی طاقت کائنی۔ اپݨی طاقت نال اپݨا منہ نہیں سے دھو سڳدے، آپاں وضو نہیں سے کر سڳدے۔ رب طاقت ݙیندے تے منہ دھویندے سے، رب طاقت ݙیندے تے کپڑے بدلیندے سے، اور رب طاقت ݙیندے تے ایݙے محفل چھکیندے سے۔ اے کریم رب دا مہربانی ہے۔ أو حججتم عنہ فبلغ ذلک۔ ضرور ضرور ثواب پہنچدے۔ بندہ مرݨ والا ایمان والا ہوئے تے پڑھݨ والا ایمان والا ہوئے۔ لکھ لکھ روپے دی ڳالھ، ہک ہک۔ مرݨ والا حضور دا غلام ہووے اور عبادت کرݨ والا وی حضور دا غلام ہووے، ثواب پہنچدے۔ آمین، آمین، آمین۔ ثواب پہنچاوݨ والا کون ہے؟ اللہ ہے۔ جہنم کنوں بچاوݨ والا کون ہے؟ اللہ ہے۔ جنت وچ داخلہ ݙیوݨ والا کون ہے؟ اللہ ہے۔ اے نماز جنازہ وسیلہ ہے، بخشش دا سبب ہے۔ سوہݨے نبی فرمائے، میت نیک ہووے، تہجد گزار ہووے، قرآن دا یار ہووے، حضور دا فرمانبردار ہووے، جنازے پڑھݨ والی جماعت دی بخشش۔ حضور دا فرمان ہے، جماعت نیک ہے، کلمہ پڑھݨ والی ہے، حضور کوں منݨ والی ہے، اسلام کوں منݨ والی ہے، نماز قرآن پڑھݨ والی ہے، او حلقہ بݨا تے، صف بݨا تے، اللہ اکبر کرݨا ہناں دا کم ہے، کرم کرݨا میرے رب دا کم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے عزیز دوستو، نماز جنازے دے اندر پہلی تکبیر ہے۔ کیا آہدے سے؟ اللہ اکبر، اللہ وݙی ذات ہے۔ اے تکبیر واجب ہے۔